تقصاري إلاك تسعمو أي رسعنيو ناب واشنطن مستقيرو أي صنحون دحر خلته سمون تمرعو روبرت ملوء نملوء نخحوي أبز وصدلو عمد سوزان وترو خاب قونو خيتفليت ندليتو أب مملأت حطرت كم أزا أمسلت ساب كنسام الآخ أب ملوء هيوتو أقات إماتو يتفلتنيا يترف دخت أقاتمو بحقون كم سوزان زا أمسلت قوال هيوان اللايلو حاسبون يفلتن حاليوتا تهوبا في الشيختا توازاي بحريا صباقيا كوتاس نسوزان بخلنتنا يواب كيروا سوزان قالات روبرت كيتصبيتيا ندليتاتو ترداء زنبرت روبرتون تخونه كمو أب ጫማታታ ጅቧታታ ኣብ ናይ ክሽነ ጠረጴዛ ኮታስ ብዝተፈላለየ መንገዲ ክንደምንታይ ከም ዘፍቅራ ዝገልጹ ናይ ወረቐት ጽሑፋትን ፊዮሪታትን ከጽንሐላ ከሎ ኣዝያ ትሕጎስ ሓደ መዓልቲ ናብ ዝተዓደሙሉ ቦታ ንኽኸዱ ሮበርት ነፍሲ ሕጸባብ ዝነበረሉ እዋን ሱዛን ዘናጥ ክዳን ተኸዲና ናብ ባኞ መጸቶም ዋው ጽብቕልኪ ግን ሞንታይ ግዜ እንዲ ዘይብልና ኮይኑ በላ ነፍሱና ተሐጸበ ደሓናይ ግዜስ ኢላቶ ግዳውንታ ከተምልቕ ጀመረት ናይ ዕድመ ሰዓት ኣብ ውሽጢ ባኞን ከለዉ ሓለፈ ናብቲ ዕድማይ ከዱን ኣብ ዓራቶም ኮይኖም ብዝገበርዎ ክስሕቑ ዓሉ ሮበርት ድሕሪ 10 ደቂቕ ኣብ ከተማ ዙሪች ስዊዘርላንድ ክንዓልብ ኢና ዝብል መልእኽቲ ኣብራሪ ነፋሪት ብመጉልሒ ድምፂ ሰምዐ ካብ ዝኽርታቱ ተመሊሱ ናብ እዋናዊ ዕይኡ ከድህብ ጀመረ ቅድሚ ሕጂ ምስ ኦኤንአይ ይሰርሓሉ ኣብ ዝነበረ እዋን ብዙሓት ተመሳሰልቲ ዕዮታት ተዋሂቦም እኳ እንተነበሩ ከምዚ ናይ ሕጂ ስግንጢርን ምስጢራውን ተልእኾ ክወሃቦ ግን እዚ ናይ ሕጂ ፈለማይ እዩ ካበይ ከም ዝመጹኡን ክንደይ ዝኣኽሎ ምዃኖምን ብንጹር ዘይፍለጡ በጻሕቲ ሃገር ደልዩ ክረኽቦም ይተኣዚዙ ዘሎ ነታ መርፍእ ካብ ሓሰር ዝበሃል ከምዚ እዩ ብምባላ ማረረ ምዃን እቲ ሓሰር ንባዕሉ ኣበይ ከም ዘሎ መዓስ ፈሊጠዮ ኮማንደር መቐነት ካሰር ክንዓልብ ኢና ዝብል ድምፂ ብመጉልሒ ነፋሪት ተሰምዐ ነፋሪት ኣብ ባዕልቦ ነፈርቲ ዙሩች ክትዓልብ ኣንኰብኰበት ሳላ ምኩራት ኣብረርታ C20A ዝዓይነታ ነፋሪት ነተጻባኢ ኩነታት ኣየር በዲሃ ጽርግያ ምስ ረገጸት ካብቲ ቀንዲ ተርሚናል ተኣልያ ኣብ ምብራቃዊ ሸነኽ ኤርፖርት ናብ ዝርከብ ህንጻ ኣቪዬሽን ኣምርሐት እንታይ ዓይነት ሕማቕ ኩነታት ኣየር እዩ ኣጉረምረመ ኣብራሪ ነፋሪት ናብ ኮማንደር ሮበርት ቤላሚን ኣቕረበ ትማል ሰንበት ሙሉእ መዓልቲ ፀሓይ ነይሩ ሎሚ ግን ራእዮ ማይ ክሃርም ውዒሉ ክገርመካ ኸኣ ምሸት ሃዲኡ ኸምስ እዩ ኣብዛ ዓዲ ሰዓት ዘይኮነ መዕቀኒ ዝናብ ባሮሜተር እዩ ዘድልየካ ትወስደካ መኪና ዶ ክእዘልካ ደሓን ይቕንየለይ ካብዛ ካልኢት ንድሓር ኩሉ ነገር ብስቱርን ናይ ዝኾነ ኣካል ሓገዝ ከይሓተተን ክፍጽሞ ኣለዎ ካብታ ነፋሪት ብምውራድ ኣብ ውሽጢ ኤርፖርት ናብ ዝጸንሐት ሚኒባስ ኣምርሐ ዝተሳፈራ ሚኒባስ ኣብ ውሽጢ ኤርፖርት ናብ ዝርከብ ሆቴል ኣብፂሓቶ ተዓዝረት ሮበርት ብምኽንያት ነዊሕ ናይ በረራ ሰዓት ኣዝዩ ስለ ዝደኸመ ተቐላጢፉ ኣብቲ ሆቴል መደቀሲ ክፍሊ ሓዘ መፍትሕ ከፊቱ ድሕሪ ምእታው ማዕጾት ክፍሊ ሸጊጡ ናብ ዓራት ጐየየ ሳእኑ ኸውፅእ እውን ኣይከኣለን ኣብ ዓራት ክድይብን ከቢድ ድቃስ ክጸቕጦን ሓደ ኾነ ምዕራፍ 7 ካልኣይ መዓልቲ 8 ቅድሚ ቀትሪ ንጽባሒታ ንግሆ ካብ ዝሓደረሉ ሆቴል ወፂኡ መኪና ንኽካረ ኣብ ውሽጢ ኤርፖርት ናብ ዝርከብ ቤት ጽሕፈት ትካል ክራይ መካይን ኤሮፕካር ኣተወ ድሕሪ ጠረጴዛ ኮፍ ኢሉ ዝጸንሖ ሰራሕተኛ እቲ ትካል ብምዉቕ ፍሽኽታ ተቐበሎም ከመይ ሓዲርካ በሎ ብቋንቋ ጀርመን እግዚኣብሔር ይመስገን መኪና ክካር እየ ደልየ መለሰ ሮበርት ብቋንቋ ጀርመን ኣብ ቋንቋ ጀርመን ዝዝረበሉ ክፋል ስዊዘርላንድ ምህላው ተገንዚቡ ይከኣል እዩ ንኽንደይ ዝኣክል ግዜ ኢኻ መኪና ክትደልያ ጽቡቕ ሕቶ ንሰዓት ንወርሒ ምናልባት ንዓመት ወይ ንኽልተ ዓመት ሓሰበ ሮበርት ርግጸኛ ኣይኮንኩን ዝተኻረኻያ መኪና ተጠቂምካ ምስ ወዳእኻ ናብዚ ዲኻ ክትመልሳ ወይስ ናብ ካልኦት ጨናፍራትና ናብዚ ክመልሳየ ዝሓስብ ዘለኹ እንድዕ ኸኣ እምበር
سرحتنيا بخونتات أب قدمي زلو سب تطراطيرو كسادو أقنعي طمطو حراي دحن نزي فورم بل ملايو عينو إنا طمتي نتي فورم ركبهم روبورت نزتوهابو فورم مسملئي واقا كراي مكينا نخخفل جنرال هيلارد نزهابو سلام كريديت كارد أوصيو نتي سرحتنيا هابو سرحتنيا قلابيتو نكريديت كارد طمتا سلزت أراطرتو حنساب تنحني إلو نكريديت كارد حيزو ناوشت أعطوي كاليتات انيحو داقما يتملسي شقرا لديو حاتت روبورت تطراطيرو يلن ملسلو في الشيخ النابلين روبورت بزدخاري حمخشتاي زحبرا أوبيل مكينة كاب ايربورت وزيو نابي مأكل كتما زوري جاغنعي نسويزرلاند عزيز فتوى عبي ملو هيوتو كاب زبطحن هاقرات اتازبلس اتكوينات سمعو نايك أربا تذكرو اكخوان زغل مستافد صوم كابلو بوغ تحسس زيك على سوزان بمخوان براد كنشراتوتو زحلفو مقورناي فقر اواناتيو كابو بزترفاقن مسرح بزتأساسر سويزرلاند بزوح تذكرتاتي أطريفاتلو مسكفلي صقتان سلايان اتهاجر عبزتفالا ليو عمامات صريحيو عبكالا يكوينات عالم ازناي صقتان سلايان اهادو نهاجرات طليان جرمن كمون فرنسا زسليان نفسن زخالا من محداراوي مواقر عبزلوون سلسته جنافر تمقيلو عماماتو يفتصم نيرو انتلو مجن كاندي عمام ازا اهادو عب جنيفا عبزركب وانا بيت صحفات ودوب حبرات هاجرات كهلون ككايدن نزخلو مستراويان نايدقى سلاو سرحيتات كوانا نتفتات مقوصص اركوين اللهم روبورت ولا كوا ابزي اهادو زي زسرحو بزحات سبات يفلط انتخوني زتوهابو تقزاز عب قمد بمئتاو نما نمدو يلو خركب عيدالين مس حدو كوا خابزوم تبلوم زلخا اختراخب عين دلنينا نزتو بهالو زكرم دحري 45 دقايق عب مأكل كتما زوريش بصحي كل خمت قدم حجيز فولط ايزالو حدش ويز تغير نقر يلن مكينو بمعشاك تمرات ايتيلو نابزا امن الله جراند هوتيل اتوي ترنيا زصنحو اساساي في الشيخ كبلو استبحالم كما يحديركا صبوق انتايك سمعكا ناي حدا عرات مدك اسخفلي دالي نيره بو انقا جيرمن تردادو روبورت جنرال هيلارد بزهابو صلام كريديت كارد دحر مخفال نأساساي ناي سويزرلاند كارتا نخوبو حتيتو مفتح مدك اسي كفلون زحاتو خارتان تقبيلو يصبيو بزعبا زلو جزيف ايو انحسبي نابليفت اتو هوتيل ديبام تلقون مفصام كبغسو زخيل حبريتا يحزن عبرس زي مغنيات العلا قداسنت نايزي تلقو مقمات بمسانو قسانت سينلو كدوليوم تحبيرو زلو سبات بينيتي اوتوبوس وهابتي اقلقلو تريزم كمستوقعزو زفولتو نقر يلن اسمات نايزوم سباتن دحر تفصامي نابي كمستشربون كفلت انتغينو بزوح تعري كمزحاتو درو امين الله اتم سبات بملؤم اب سويزرلاند ديوم زركب ريخا كوماندر صقيمنا زلو نغر نسيو ازوم سبات من مخانوم كابي كمزموصون افلطو يبلنان نحد كواكي ترفي نخلوم كرخبوم كم زلو يتحبيروم نخلوم كترخبوم مالوكا زربا جنرال هيلارد زكريم كبغسو زخيل نوس حبريتا خرخبولو نزخيل مقدي بحسابو اب من داي تصمدم قليل عيو كخونو لي كالن بزو حسبه كسع زاوان ازيد روت حبريتا طراي زلو بزيكا بوتان غزين فصامي توسخي زفلطو نغر يلن وتندرف سنبت 14 تقمتي هندبت اب سويزرلاند اب زنبرلو اوان نزستبهالو نغر زكريب منالبات ابز حج اوان اسرار حق ايروم كيكونو دامبر قدم حجي ناي توريزم عدوت وديبن اغلغلوت زهبا اوتوبساتن منيباساتن كابتن كلتا عبيتي كتماتات سويزرلاند زغونا زوريچن جنيفان كمزبغسا زكري ابطقا عراتون زلا تمزازي بمخفات كمو كسي ادراشان قطر تليفونون اتغلغل عباي مصحف اوصي ابته زبل غنصيله تامرات زبل يخدلي حسب روبورت نتا مصحف افسلفو امبيرو اعميقو استنفيسو نمصحف خغناصل جمره لعل شمونته وهابتي اغلغلو توريزم زخونات كالات كركب كالي
ናይ ኩለን ኣድራሻ ጽሒፉ ናብታ ዝቐረበት ትካል ንኸምርሕ ካብ ሆቴል ወፂኡ ናብ መኪንኡ ሰቆመ ኣብ ዝሓሰቦ ቦታ በፂሒው መኪንኡ ብምዕሻግ ናብ ውሽጢ ቤት ጽሕፈት እቲ ትካል ኣተወ ኣሳሳይ ምስ ተገልጋላይ ክዘራረብ ጸንሖ ተገልጋላይ ጉዳይ ወዲኡ ክሳዕ ዝወፅእ ምስ ተጸበየ ናብ ኣሳሳይ ቀረበ ኣይ ተሓዘለይ ሰበይተይ ትማል ሰንበት ኣብ ዝነበረት ኣውቶቡስኩም ቦርሳ ረሲዓላ ብገጽታ ስዊዘርላንድ ኣዝያ ተማሪኻ ቀልባ ጽፊያ ክትከውን ኣለዋ እምበር ፍጹም ቦርሳ ይምረስዓትን ብኸኣነ ምስኣ ነይረ ክሳብ ዝብል የኾይነ ኣብ እቶንደር ኩነታት ኣየር እተጽንዕ ዓባይ ተንሳፋፊት ባለንሽና ክትወድቕ እንከላ ርኤ ምስ በለትን እሞ ኣሳሳይ ሰገጥ በለ ይቕሬታ ተጋጊኻ ኣለኻ ናይ ቱሪዝም ኣውቶቡሳትና ብእቶንደርፍ ኣይሓልፋን እየን ምናልባት ኣብ ኣውቶቡስ ካልኦት ትካላት ወሃብቲ ቱሪዝም ተሳፊራ ነይራኺ ትኸውን ኣረጋጊጽካ ተመጻኻ ዝሓሸ እዩ ኣው ስምዶ ደኣ ተጋጊ ኾይነ ሓንቲ ጉዲለ በለ ሮቦርት ብልቡ ካልአይቲ ዝኣተወላ ቤት ጽሕፈት ዝሓሸ ተስፋ ስነቐጦ ትካልኩም ዝወደቦ ጉዕዞ ቱሪዝም ብእቶንደርፍ ይሓልፍ ድዩ እወ ፍሽኽ በለ ኣሳሳይ ብቋንቋ ጀርመን እናተዛረበ ትካልና ኣብ ስዊዘርላንድ ኣለዉ ናብ ዝበሃሉ ናይ ቱሪዝም ቦታታት ይበጽሕ እሞ ዝሓለፈ ሰንበት ኣብ እቶንደርፍ ኩነታት ኣየር እተጽንዕ ተንሳፋፊት ባለንሽና ብምውዳቓ ንተሳፈርቲ ንምዝንጋዕ ብምባል ንዘይተወሰነ ግዜ ደው ዝበለት ኣውቶቡስ ነይራትኩም ድያ ምኽንያት ምሕተትየይ ሰበይተይ ኣብቲ ምሸት ኣብ ሆቴል ክትጽበያ ምሴ ኣዝያ ደንጉያ መጽያትኒ ምናልባት ዝጠርጠርክዎ ነገር ስለ ዘለየ ኣሳሳይ ኩርዕ ኢሉ ጠመቶ ኣውቶቡሳትና ኣብ ዘይተመደበለን ቦታ ጠጠው ስለ ዘይብላ ኣብ ሰዓት የን ቦታን ዝበጽሓ ካብ መደብ ጉዕዞ ወጻኢ ኣብ ዝኾነ ቦታ ብፍጹም ጠጠው ኣይብላን እየን እሞ ኣብ እቶንደርፍ ደው ዝበለት ኣውቶቡስ ኣይነበረትኩምን ኣይነበረትናን በሊቐን የለይ ኣይተሓዘለይ ዘሸገርኩኻ ክልተ ኣጉዲለ በለ ሮቦርት ኣብ ወረቐት ኣብ ዝጽሓፎም ዝርዝር ኣስማት ምልክትና ገበረ ሮቦርት ኣብ ዝርዝር ኣስማት ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝም ዘስፈረሉ ወረቐት መበል ሳልሰይቲ ተመዝጊባ ናብ ዘላ ትካል በጽሐ ሳንሻይን ወኪል ጉዕዞ ዝብል ታቤላ ኣንቢቡ ናብ ውሽጢ ቤት ጽሕፈት እቲ ትካል ኣተወ ዝጸንሐ ኣሳሳይ ብፍሽኽታ ተቐበሎም ሮቦርት ቅርብ ኢሉ ከመይ ተሓድር ብዛዕባ ኣብ ዑደት ዝቐነየት ኣውቶቡስኩም ክሓቶኩም ኢለ መጽእ ከም ዝሰማዕክዎ እንተኾይኑ ኣብ ኣውቶቡስኩም ኣብ እቶንደርፍ ኩነታት ኣየር እተጽንዕ ተንሳፋፊት ባለንሽና ወዲቓ ድሕሪ ምሕምሻሻ ተሳፈርቲ ክዕዘቡ መታን ተባሂሉ ኣብቲ ቦታ ንፍርቂ ሰዓት ዝኸውን ደው ኢላ ነይራ በሎም ተጋጊኻ ኣውቲስታና ን15 ደቂቕ ጥራዩ ጠጠው ኢሉ ኣብ ነውጾም መደባት ጉዕዞ ስጡም ዝኾነ ስነ ስርዓት ኣተጋባብራ እዩ ዘሎና ቢንጎ ንምንታይ ከም ዝሓተትካይ ነገርካንን በሎ ኣሳሳይ ክፈልጥ ደልዩ ሮቦርት ካብ ኢድ ጀነራል ሂላርድ ካብ ዝተረከቦም ሱንዓት ወረቐት መንነት ሓንቲ ብምውጻእ እተን ካልኦት ከይረኣይኦ እናተጠንቀቐ ንኣሳሳይ ሃቦ ጋዜጠኛዬ በሎ ንዝተቐበሎ መንነት ኣገላቢጡ ንዝምልከት ዘሎ ኣሳሳይ ንመጽሔት ቱሪዝም እየ ዝሰርሕ ኣብ ስዊዘርላንድ ኣገልግሎት ቱሪዝም ዝህባ ኣውቶቡሳት ስሉጥነተን ብዝምልከት መጽናዕታዊ ጽሑፍ ከቕርብ ስለ ዝደለኹ እየ ሓቲተካ ይከኣል እንተኾይኑ ንኣውቲስታ ናይቲ ኣውቶቡስኩም ከዘራርቦም ደለኹ መሪጽካዮ ዘለኻ ርስቲ ጽቡቕ እዩ ብሓቂ ኸየ ዝብለካ ንሕና ስዊዘርላንዳውያን ሃገርና ክበጽሑን ዝመጹ ብእንህቦ ኣገልግሎት ኩርዓት ኢና በሎ ኣሳሳይ ኩርዓትና ተሰምዖም እንተኹርዓኹምን ጉቡ እዩ ዝናኣድ ኣገልግሎት ቱሪዝም እዩ ዘለኩም ስም ትካልና ኣብ ጽሑፍካ ክጥቀስ ድዩ ሓተተ ኣሳሳይ ግድነት እምበር ይህናይ ዳ መለሰሉ ሮቦርት እሞ ንኣውቲስታ ትካልና ከተዘራርቦ ትኽእል ኢኻ ሕጂ ኸዘራርቦ ይኽእል ድየ ሓተቶ ሮቦርት ሎሚ ናይ ዕረፍቲ መዓልቲ እያ በሎ ኣሳሳይ ስም ናይቲ ኣውቲስታ ኣብ ወረቐትና ጸሓፈ ሮቦርት ወረቐት ቅድሚ ምቕባሉ ተገምጢሉ ንዝሪኦ ዘሎ ጽሑፍ ኣንበበ ሃንስ ቤከርማን ኣሳሳይ ኣድራሻ ኣውቲስታ ኣብ ትሕቲ ስም ጸሓፈ ኣብ ካፕል እዩ ዝነብር ካብ ከተማ ዙሪች 40 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ንእሽቶ ከተማ እያ ሎሚ እንተኸድካዮ ኣብ ገዝኡ ክትረኽቦ ትኽእል ኢኻ
روبورت أدراشا نستصحف ورقة تقبله يغني لي إلو بقس مسبله كسادو طويو زرسع خوبا كندي زأخلو سبات أبتو قعزو خمز نورو أبا مزقب تحزو ديخم بمبال حتتو بسرعات أبا مزقب ينان حزو سنبتن دينيرو تمعال تحكي هانس بيكرمان أوتوبوس زي كوني أي فيكو زعينتا من يباسيو حيزنيرو سلازي أوتوبوس زبالكاني تقاقي خالخا شوعات تسافرت نيرومو بمبال أساساي ملسحبا شوعات من نوتهم زي تفلت أتسافرتي بلا روبورت بلابو عسمات نايزوم توقعزتي أب مزقوكم مالو ديو حتى روبورت ما انتي أساساي كي تراتر في الشغنا بلا يا من نوتهم أي قد سنانيو نساتهم ون كيجنقو أين دلنينا بس أحتق صاب زغونو تكيت قريصهم قعزهم خقبرو ترايم زداليو ناي تقلقلتي ملكع خونا مننت كنفلت نعناونا قداسنت يبولون قرم حاليوت بلا روبورت بلوبو بأسرار حقم تقريمو بل يغني اللي سلام معالتي إلوان خوص بقس مسبلي أساساي بعوتا تدهي أي تحزل لي صحف كازا حزت مسيحتكم كتسدلنا ديخا يهنا إدا زير الساعة متحبار انديهم قد يجيركم لي بلو روبورت في الشيخ تخيف لي دحرنا 4 دقايق ناي مكينا قعزو روبورت أب كتما كابل عطوي كابل حانت ريستورانت بيت كريستيان كمون جنفر بوستا سويزرلاند زركبوا نئشت ختمايا مكينو دو دحر مبال نابتا انكو ريستورانت قصو سقوما أساسايت أب برندان زنبري ممجبيت أولا ناول ولد صنحاتهم روبورت بقانقوا جرمن منبري جزا هنس بيكرمان عبي مخانو حتتان جا بمبال معدو يرأيانا بزنبرا أكوبات جزاو تيد أملكتت اتي آيا جزء بلتو دانكي يغني اللي إلوانا بمكينو تملسي روبورت ناب زملكتولو بعال كلتا دربي جزا جزء أمرحي أبتغات جزا مسبصحي فتنت كأنيسو مكينو عشكي يمان زقامو قليح بمبال نابت جزا جزء سقوما أما عصوت جزا بصحو ناي إلكتريك أجيل كركب زي مخالو بيدو خوح جنبرم روغواد أبجزء أزيو حساس شحم الزرعة سبيتي نمعصو خفتت جا أبيت بلوتو بزعبيتو اللقانقوا يقريتها ربشن تخويني أتهانو سالو بلا روبورت بقانقوا جرمان يعنتا أشوريرا بترتارت أمتوتو انتا يدلي خيو حتتتو روبورت في الشيخ نابلي صوبيتي إخمسلني بمبال أبجبو رزق أنحات من النتاوصي وأركبا أب سويزرلاند ناي توريزم أوتوبسات بزعبا زشكركرو أوتيستاتات صحف كداليه مدبي سبايكي كابتوم وحسنت زلوم بلوصات أوتيستاتات كوينو سلازرخبنا يه كزرار بودليه تأثيرو زن حجز أتفتحه ناتي هالنس بحكي نفعيو بزحات زمسكرلو نفع أوتيستايو قرب حتتات هالواني كحتو فقار كديو نروبورت ناوشت جزا مريحة نأسيلا صفوف نبرت نابزلو وصالون أتوتو عبزي صناح كسوع الكي دما بلطو روبورت أب حساب أتوي كحتو تقريبو كابزلو سبأي أقداس حبريتا انت زي رخيبو أب عطو معصو خمز بصحي مرماراي كم زخون تجنزبي يا مننتهم أي قد سنانيو نساتومون كتشنقو أين داليو منينا بس أحد خصاب زخونو تكيت قريصهم قعزهم ككايرو ترايم زداليو ناي تقلقلتي ملكع كوانا مننت كنفلت نعناون أقداسنت يبولون نزبولو أساسا يذكرم إذا سب أي نزل صعبو أسر زبرها اللي حبريتا عند حرز يهيبوني أخيلني بمبال حسبه كأتين برح كوني لو سب أي نبتا كفلاتوي كما يترفد من قبل سمكا تتسوي قحتتو سميزي بهال كما يترفد أتهنس بلا روبورت كوفي للو خابز أنحى بمتنساء السلام تنهبام سبيتي بزعبا أبتريزم استوافر أوتوبسات زمرحو أو سيتاتات كتصحف كم زلالخان قراتني بلو بترزين جرمناوي سواسو
روبورت فشخ بلا لك على خاطانس يسرح له مسحيت أبي سرحها بزرع خيول علت انقاقي مريصك تشيس دريك هنس هندبت قطع حويسو بقانقوا جرمن دص عرفه بزعباتي تمالي ناي دحر قطري زودقه برار نجر كتحتني خامصي حقي يعينتو أفتاتا روبورت كم زي سنبدك مسل فتني كابول كايسوا بزعبازي تبلو زلخا حدقاون كفلت مدلخو أجهدلو انتاي دا كان مجمرتو كوميلكا زي تزارب كوف بل بولو هنس قصو خي فتحي عزينا بزفوتوا صالونو الناس وقوما فقادنيا بمخوانكا عزيز مسكنكا روبورت أمسكينو قريبو نخعللو بمبال تقا هنس أبزنبرت صالون كوف بلام أي تحذر لي زغون عينات الكلاو مستك قربلكا أي كلني بلا هنس بخلت إيدو نخبرو النهارمي ألسر سلزلني مستخستي دكتورة يفكر اللينيو نقان زاي زفوس مدهانيت كيهبن نقا نخلو معينة مدهانيتات ألرجيكي كوفا بحالو أم عراري بزخوني قدايت عناي عجيبوكا خمزي مساخا سلزفلت نابا ممتيخا قداي كاتو انتاي خاق تفلت دل زلخا بزعباتهم سنبت معالتي أبو تندرف زتحام شاشات كونتات أير تتصنع تنسافافيت بالنشنا كريو بمبال تقطوا بيلكا زورت كيوم بس أحد يخفلت زدلي هنس تقريم هطو متجمري تنسافافيت كتب الكلخا نزا بموق أير تملئة تنسافف بالنشنا مالت كاديو كاركاريلو سحاقة انتاي خاتب الزلخا كونتات أير تتصنع تنسافافيت بالنشنا دي خاز بالكاني وكونتات أير تتصنع تنسافافيت براريت ديسك تبلي الكاخي تخون روبورت يعينتو أفتيت أخط متجمري براريت ديسك جا بلهنس بقانقوا جرمن ترقاقيو روبورت كل نجر كتحواوسو جمري زي مدراوين فطرات زبرو روا ديسك قرصي زلوا نفاريت ريادي خاتبلن زلخا تبلو زلخا يرد أكالو ديو أكتاتي لحطتو جا أوشت أون زموتو فطرات نيروم تمالي أب أخرانات سويزرلاند حانتي نبرت نيتو زخونت كونتات أير تتصنع تنسافافيت بالنجنا تحمشش الله أوشت إذا بوعي أير تمالي تنسافف قزاف حبريتا كونتات أير اتكب تنسافافيت بالنجنا أزيوم أقدستن مستراويانن واتهدراو نبرت يوم تسعينهم نيروم روبورت زي ترب الشيخ مسل بهدآت كزارب فتني أتهنس كابت أفر زموت فطرات زبرو روا نفاريت رئينا دي خزبلكا انتاي سميخم مو تهبوهم يفون ديوم زبهالو حقي زموتو سبات نيروم كاتبلن اللخا أيفالون سبات أيبالكوخان قلز مسلو فطرات نارينا كم زيوم زمسلو يلخ قلصلكا نبعلي شجرنيو أبتشع وان نزرع وزبهر تريت بمزكارو سجد عبلو حصرت يوم أزيوم فرياتي عين تلوهم كم من تاي كم زسراح أيفلوت كون جن حتين مسل كدان زوديو يوم زمسلو أزيو زفرحن زبهر نجري نارينا روبورت بزتجرج أو حسابات حنقولو خناوس جمري كلهم أمني باس تسافر بس أحتي نزيت نجرني زلخا نجر ريوم دي خاتب لنا زلخا زي رأيي نبرن كلاتنا إنارينا نعسرت حمشة دقايق زأكل أبتي بوتات صنحنا لعلتي صنحنا يو دقايق صنحكوا تحاتوتني حقتات تكالنا تررتي بمخانم كسومعو ما يقالكن تبقيسنا أتهنس تذكروا أسمات نايتون بس أحتي هاجر على كاديو أنا أوتيستاي سبات كيت غزيوم يصنحوني أنا خاكاب زروج تبقيسه نعدتي وصدم تدليوم أب زروج كوردو يخولو تزيد اليوم كأ أب قعزنا أبنا حلفهم كتماتات كتور في خوليوم سمخ نجرز دلون يلن أقداسون سلزي كونه مالتي بقلفولي نجراتهم تذكرهم يلون هنس كذكر فتاني قلعو خمزي نبارو رقصنيايم كالكا صبوت رايم نيروم
انت خابينوت هاجرات مصيوم سموم من مخانون جن بفوتسم كذكر الكايكلني صوت رايم نيرم حنس كذكر فتني لا تجاجبا حنتو قال نيرا حريات هانس قعزوم استزازم زوم توريست نابي عبيلهم انتايلك تحت النغم زلخا يرداك اللو ديو قعزوم استزازم نابي كم زبلو نحنا انتاي قدسنا حق خالخا تجاجي روبورت نهانس كرقاقو فتني كلاتهم ببزموت وانفوتيهم فحيلهم نابي كم زبلو مفلات نعنا زقدس هيكونن حقها بل منالبات بزعبا زوم تسافرتي قلت ذكرو نجر انتهالي نجرني زخونه كتذكرو زغالكا اب قعزوم كلهم زغبرو فلي نجر انتهاليو وي حنس رؤس نغنغه ريخا اتو سميز ولا نظام الكعم كتذكرو ما يتخيلنيخا انتاي كايخامو كتقدسلهم كم بعلتي حدغنيا جرمناوي مزغاط مخاغن كيف تخايخات ذكرهم روبورت تزانيو كوفيلو صنيحو قنعبله جرمناوي افنارج تتصرف هنس اتسب اتي فوليو كلهم بتزري وزنو برور عيدوم انام فطفطون كلو قلطيفه نخبغس طراي زربشن نيرو نصبحيتا اب كتما برن اب زركب يونيفرسيتي زهبو استمرو علني نابله هو خبيلوني ما بكس رخيبه بلا روبورت بلبو بزعبازي زنجر كان جرمناوي تذكرو خال نجرالو ديو يلن روبورت قال ترخب كيلو دقاقي محططو صليم كاب قربت استسرح جاكيت غيرو نيرو انتاي مخ قبر لي كدانو امارر روبورت كصبيه زي صنح ملس مسامعه اتو هنس فقدنيا انت خوينكا ناب اوتوندرف حبيرنا زين خيد لومي عرفتيا كالاي نجر كا اب غزاز صرحهم اتو هنس كخفلكاي جا كندي هنس رؤسنا غنغه كلتا ميتي تراي قرب حراي 400 طرح وسدني روبورت لمنو حراي كتزاورو لون بهزبل معالتيز مسل دليتكا كاب كونه نخيد نبغس شنخ دبوب لزرنا بتبهال قشات بمقناع ارتستاوي صباقين استعدلن إمنسكم اون ميغان نزبهلا قشاتات حلفو روبورت نتي تنفاز سلب عزي مراخي قص نايتي بوتا نخيستبل اب عميق حساب تصمله ጥንታዊ ገዳም ናብ ዝርከቦ ቁሸት ኢንግልበርግ በጽሖም ብሩኢን ግን ትበሃል ቁሸት በመሕላፍ ኢንተርላከን ናብ ትበሃል ቁሸት ንዝወስዶም መንገድ ሓዙ ኢንተርላከን ምስ በጽሑ ናህሮም ወሲኾም ከም ነጠብታን ሰማያዊ ቃላይ ዝሸለሙ ጻዓዱ መራክብ ንዝራእያሎም ቁሸታት ሌሲንገን ከምኡውን ፋውለንሲ ሓሊፎም መንገዶም ቀጸሉ ክንደይ ተሪፍና ሓተቶ ሮቦርት መንገድ ክነውሖ ጀሚሩ قريبنا إنا هنس حصير ملسحبو دحرنا حدا ساعات قعزو أب قشت سبيس بصحو هنس نابتي كي على لمكينو أزمر رحزولو روبورتو تأمتي كابزي بزوح رحوق يكونن نقشتان اندحردا حليفنا أبتي بوتا بصحنا مالتيو روبورت هرمت لبو بزقمتا أنا وسخه يمص خمزولو كرودو أجمره أبي وتو فصوم تصبي وسيترف حسيب وزي فلت نجر كريو زقو عزلو كابواز مصو هيوتاويان قشتان حليفهم نقرب دقايق تقعزو هنس سجر صرغيا ابزولو غلغل حيالو مسقطليا قطلتم انكلو زودو اقراب مسرعي ايدو املكته بصيحنا ابتيو روبورت لوغام رغيصو دو بمبال بقصبت معصو خفيت ورده ابتي غلغل دحرزن اكوبات اقراب حبرو هنس بيدو نابتي بوتانا ملكته روبورت كريو بزخيل تأمرات هانتي نخيد انت يالو نرأي بفتنة تمثل نزنبرت عباي مكينا مس أحلفو صرقيا تساقرو هنس نروبورت تختيلو نيشتو عقبة دحر مدياب نابتم زودوغو أقراب كسوقوم جمري
روبرت تطوي طمته زمصو صرغيا بفصوم يرئن زلو هانس اب قدميو نزريو زلو مأمان سانه روبرت قلحتو ناب قدميو مسملسه نسون سنبيدو يعينتو افتطه اب قدميو نزلو سبربار كونتات اير اتصنع تنسافافيت بالنجنا بزي زربا كعزبو حيال كاليتات حلفم اريغي يغدي بلا روبرت بلبو كمزا قول عبراري ديسك إلو نزنقرن صوصواي كأمن قربي تريفن نيرو هانس بيكرمان يعينتو أفتيتو أبتي قول نزلو صبربارات مرأيك أزالي فتصوم كردو أيك أعلن فيرفالشن أنصار صري أزي كونن نيرو روبرت عمي قاستنفسي كالت نقرن صوصواي كألو ديو هانس بحرق أن رؤس نقنقه تمالو كويو أبزي نيرو من البات أتم قتاليا زحبرون فطرات نفاريتم يعريم بريرم كيكونو روبرت أباجوي دركنو أخ أمبر يقرم بلا روبرت بزموت أون دحريت كملسنا جمرم معراف شمونتي إرغان أركيبنك هونا له حسب روبرت صوصوايو أمينة إذا كل من قد خمت خلقوس انتا يبهال هانس بزعباتهم زي مدراوين فطرات مسنقرو نزتربوص أو بمذكار كمس بلايم روبرت ندحريت كملس سوقيمو كوانتا نبري هانس تسفاكي قرص أودي قوم نزلو صور بارات النال عالم رأي كمز قصلم استملكته دويلو نتيز عبدز مسل هانس معزاب قصلم مباع كخون زي كل نقريو نزي كونان شعورينا أبزي بوتا كال نقري نيرو روبرت أعمي قستنفسي نزي أي كونان رينا دي خاتب الزلخة هانس رؤسو نغنقه هو زي يكون نيرو تمال زرعنايو اي سمع كان نمبر من البات اتوم زبلكاني زي مدراوين فطرات نفاريتو معريوم نزتريو زلخا حديقوم كيدم كيكونو إلكا كوطانيحي بلو نقرات هانس كيج زمطالو روبرت حرقيلو بخمي كنريوم كلناكو كلتيوم ميتم يم نيرم ميتم بتعميز النار سراح تباهيلو خطاق عليو كاب كالوت علامات زموصو فطرات زبرروا نفاريد زرأي صلول سب طراح رخيبولم ኣለኹ ድሕርዚ ጥዑይ ሓበሬታ ካብ ዝሰብ ክጽበይ ክእልኒ ያእኽለኒ ኢለ ንዓደይ መምላስ ይሕሸኒ ብምባል ሮቦርት ብዕድሉ ኣማራረ ንኸስተውዕል ናብቶም ስብርባራት ቀሪቡ ክዕዘብ ጀመረ እቲ ካብ ኣሉሚንየም ዝስራሕ ክፋል ተንሳፋፊት ባለንቺና ኣብ እዋን ምሕምሻሽ ፍንጭልጭል ኢሉ በሊሕ ጫፋት ከም ዝህልዎ ኣስተብሃለ ብዘይካቶም ስብርባራት ከምኡውን ዝተቀዳደደ ግዙፍ ነፍስ ባለንቺናን ተወሳኺ ንብረት ከም ዘየለ ኣረጋገጸ ጀነራል ሂላርድ ከም ዝሓበሮ ካብቲ ቦታ ተላዒሎም ክኾኑ ኣለዎም ብምባል ደምደመ ልዑል ኣገዳስነት ናይዞም ንብረት ምነገርኩኻ ተኾነ ኣዝዮም ምስጢራውያን ስለ ዝኾኑ ከምዚኦም ክብለካ ይክእልኒ ዝበሎውን ዘከረ ሮቦርት ብሰንኪ ዝናብ ጠሊሉ ብዘሎ ሳዕሪ ጫምኡ እናጠልቀ ኣብ ዙርያ እቲ ዝነፈሰ ግዙፍ ባለንቺና ክኾልል ጀመረ ፍሉይ ነገር ክዕዘብ ኣይከኣለን እታ ዝተሓምሸሸት ባለንቺና ስራሓታ ልክዕ ከምተን ካልኦት ዝፈልጠን ባለንቺናታት እያ ሃንስ ተስፋ ከይቆረፀ ጀርመናዊ ንቕፅኑ ሓጊዝዎ ኣብ ዙርያ ስብርባራት ተንሳፋፊት ባለንቺና ከም ዝሽትት ዘሎ ከልቢ ምኹላል ቀጸለ እዞም ካብ ጠፈር ዝመፁ ፍጡራት ንሳቶም እዮም ከምዚ ገይሮም ዝኾኑ ኩሉ ከምዚ ከኣሎም ትፈልጥ እንዲኻ በላ ሃንስ ናብቲ ዝተባታተኸ ግዙፍ ባለንቺና እናተመልከተ መኻድ ይሓይሽ ወላ ሓደ ዝጠቅም ነገር የለን ኣብዚ ወሰነ ሮቦርት ብሰንከቲ ጥሉል ሳዕሪ ዝወደዮ ካልሲ ከይተረፈ ጠልቂ ኣሎ ንድሕሪት ተጠዊው ክምለስ እናበለ ሓድሽ ብልሓት ኣብ ሓንጎሉ ቅጅል በሎ ሃንስ በዚያ ኩርናዕ ሓፋ ብለለይ ሃንስ ተገረመ ሓፋ ብልዲኻ ዝበልካ ቤተ መለሰሉ ሮቦርት ብቋንቋ ጀርመን ሃንስ ሰገጥ ድሕር ምባል ከም ዝተባህሎ ክገብር ደነነ ሮቦርት እናሓገዞ ሃንስ ነቲ ፎኩስ ዝሚዛኑ ሓጺናዊ ቁራጽ ሓፋ በለ ሮቦርት ትሕቲ ሓፋ ቢልዎ ዘሎ ሓጺን ብምእታው ንሚዛን ሓጺን ኣብ ርእሱ ጸይሩ ናብ ማእከል ገጹ ሰጎመ የጋሩ ኣብቲ ጥልቁይ ሳዕሪ ዝጥሕላ ዘለዋ ኮይኑ ተሰምዖ ኣብ ትሕቲ ዝሓጺን ዘሎ ሳዕሩን ጥልቂ ዘሎ
بلا روبورت كابزأتو خيوصي قدن كتلقيو ملسو لها الناس عاويلو خسمعو منتي تمالي ملو معلتن ديو قد ما يكهرم وعلو روبورت دنينو آتيلو كابز أنحي كأسيلو وزي تحت زعاتو كله حاسين زلو مريت جن نقص خون نيروا انت عينت حماق قنادات أيريو روبورت زربا بايلوت ذكره تمالي سنبت ملو معلت صحي نيرو اتابع لنجنا استحمششتلو معلتي مخانيو لو مجن رأيو ما يكهرم وعلو كجر مكاخ مشيت هاديو خمسيو أبزع عدي ساعات زي كونه معك أني زنا باروميتر يزاد لك انتاي نتومي فوق تريوهم كلهم كنتات أير كمين يرو هنس كذكر فتاني رجو هدئ زبالي كتزاور اللو دس زبلكا كنتات أير نيرو أحصرو صحي نيرا و سنبت صحي نيرو تمالو سونيجن كزنب وعلو حكي هنس دنسيو أفتيتون روبورت خطمو تجمره هو سلازي سمبرات نايزاز تحمششت بالنجنات مالي ملو معلتي أبزي بوتان تدانيروم أب تحتيهم زلو مريت النقوص تجد دخا روحو سترايك خور نيرو أب تحتي دنينة زعاتو خلو سبربار زلو سعرجن لكع كمتي أب قلع زلو سعري أزيت ألقي زلو هنس أتكيرون روبورت تأمطو أي تردانن انتاي كتبلي خادلي خازلخا كبلو زدلو خدو روبورت نزل سعباك ألاتو بتنقاق مرزي بمن كم زخونو كوا انت زي فلوتكو نابزي بوتا بممصاء نزرع خمو نجر أسر كي قدفه بملعال نزي حجين عزو وزلنا حديقو زخده أكال كهلو لو ويس كالي مقلت يكروكو بيخيليو روبورت تتقراطرام انت هواي تصولو لدقالو كمزي خقبر وموخاب سويزرلاند تصولو الكمزي يكونو كوار قصنياي بلا روبورت بلبو منالبات منقس سويزرلاند نقله هنتيات نمتلالن تسفان مقراص نيلو زهندسو كخون يخيليو نقرات عبي مشففان فلما جيغا سئلي سنيعخا ندمقت اتي كحباء تدولي زولو سئلي كتهسسالوكا طلقيب زولو سعري الناس قومي نابتون كاب ألمنيوم مستصرحو فقدو تزريم زلو سبربارات امرحام هاندنس نقرات روبورت مستغاز انيا زبولو مهاد ابيو كتراتر جمري انتاي نتبل مسيحتي سرحي الكاني تريزوم نزتبهالت مسيحت هنس افلطتا مسيحت لصنحو فشخ بله امو بلو كابسغاتو ترغاغيو لكع كمتي مستون بصحتي زنبره سالاي زغبرون سخاون نمسيحتكا زخون سئليك توسديخا مالت ديو حتتون لكع كمن الكاني سالاي و لكع كمتنا كلاتنا سئل زوسد سالاي روبورت بمحير سمبادي بتطو زلمسه خوينو تسمعو اذا سالاي تبلو زلخا من مخانيو سمدا ايفولطوني غنا نايدرق كاميرا سالايو مجمرتان نبيننا أب موداتا خا بحبار أكيبو مستاز ودقت براري ديسك أصقعي سيلنا نيرو نخلاتنا أدراشنا دحر مقبال سأل الناس اللي كم سدلنا تمواصي علنا له انت غيرو يغن ارا نسو طرا يكونن كاميرا حيزو نيرو دارغا كلهم تسافرتي نناتهم كاميرا حيزو منيروم داخ يكونوا بصحتها هاجر انديوم كا تصبي نغريو روبورت نزو سمعو مእማን سانه حنساب مو نخلاتكم مستابراري ديسك أتصقعو سألوكم سألا يالو دي خاتب لن زلخا مدققام دا خوين نمبر وخوم يزبلكا زلخم سلطاتكم كم سدلكم كي تمباصيعو و ناي كلاتكم سمن أدراشان وسيدلو مالتيو ناي قدن أقدميخ نقركا نصنحخو كتسمعني صنحخان مالتيو أي عدل بلا روبورت كابلو بوتا حقيسو انت عينت كو حزفن قل عدلي زلكا روبورت هندبت اتي كبيد كوينو كرأيو صنح عمام عبي مززاموز بصح كوينو تسمعو نشوعته أدراشهم زي فلوت سبات كاب مدلاي نتخلو قدلات زفتح اللي سألاي مدلاي حيش بلا بلبوم أطهانس نمنتاي قن بزعبا تسافر تخات ذكرو انتلو نقرن نخبلكا خلقو بزعبا سألاي زي نقر كاني بزعبا تسافر تخات راح عندي خايلك حتيت كاني
مو إذا سألاي تسافريكا أين برندي خاتب الزلخة روبرت سعيبو كسمعو بزخ الملسر عدا هنس رؤسو نغنغي هو بلنا بسرقيا قصو إنا ملكتي مكينو قدي تبالهاشاتو نيرا مكانيك تصوعيون مكينو مستا قوتاتيت مكينا إن أسر واخلو إنا أبزي بوتا بتسيحنا ناي نجر أوتيستا كونتات كحاتت دو مسبولكو عزي برتوع برهان كاب سماي كورر تعزيبه عيز أنحن اتدموق برهان حيزوز ورد زنبرا نجر أبز قول وديقو برتوع نتكوي تسمعي بدحرة الدمصون حيال بارع صعبه أنا كوا من قديك قصل دلية نباركو بحريات توريست سلازيت أفاكا دليتهم كمالا اللون بمبال دويلة كجرمكا زي سألاي نتأذن زدن قور برتوعنا بارع دمصي مسامعي يحجزون زنبرا ميكانيك تنتينيو نابز قول قويو دحر انتاي كم زخونه مسرعي نابي مكينو تمليسو كاميرو أبكسادو أنطلطيلو داقماي تملسي بدحريو ببحده أبتقاتا عباي ቅርጽን ቋቁሑ ዘለዋ በራሪ ዲስክ እናጸግዐ ንኹላትና ሲኢልና ማለት እዩ ስሙ ኣይነገረኩምን ኣይነገረናን ተወሳኺ ብዛዕባ እዚ ሰኣላይ ትዝክሮ ነገር እንታይ ኣሎ ሃንስ ብየማነይቲ ኣመልካቲት ኣጻብዕቲ ግንባሩ እናደረዘ ክሓስብ ጀመረ ካብ ኣዘራርብኡ ወዲ ስዊዘርላንድ ከም ዘይኮነ እርግጸኛ እየ ምናልባት ኣሜሪካዊ ወይ ከዓ ብሪጣንያዊ ክኸውን ኣለዎ ንዝተበላሸወት መኪንኡ ምስታ ጎታቲት መኪና እናኣሰርዋ ከለዉ ኣርኪብና ኢልካኒ ልክዕ ኣለኻ እሞታ ጎታቲት መኪና ናበይ ከም ዘምርሐት ትዝክር ዲኻ ናብ ሰሜን ርግጸኛየ ናብ ከተማ በርን ኣምሪሓ ክትከውን ኣለዋ ቅድሚ በርን እታ ናብዚ ክንመጽእ ከለና ዝሓለፍናያ ታንት በሃል ቁሸት ኣላ ተኾነ ሰንበት መዓልቲ ብምንባሩ ናይ ጋራጅ ኣገልግሎት ኣብታ ቁሸት ክትረክብ ኣይከኣልኒ ስለዚ ርግጸኛ ብምዃን እታ ጎታቲት መኪና ናብ ከተማ በርን ኣምሪሓ ክትከውን ኣለዋ ዝበልኩኻ ሮበርት ርጉጽ መልሲ ብምርካቡ ተሓጐሰ ብጣዕሚ ይቐኒለይ ኣቶ ሃንስ ዓብዪ ምትሕብባር ኢኻ ጌርካለይ ጽሑፍካ ሒዛ ንዝወፀት መጽሔት ከይረስዓኻ ከም ትሰደለ ይርግጸኛ እየ እወ ክሰደልካ እየ እንካ ኸኣ ገንዘብካ ንዝገበርካለይ ዓብዪ ምትሕብባር እናመስጎንኩ ልዕሊ ዝበልክዎ 100 ወሲኸ ይህበካ ኣለኹ ንኺድ ሕጂ ገዛኻ ኸብፅሓካ እየ ሃንስ ማዕጾ መኪና ኸፊቱ ኸኣቱ እናበለ ሓደ ነገር ዘከረ ሮበርት ቅንዕ ኢሉ ጠመቶ ኣብየት ሃንስ ብጣዕሚ ለዋይ ኢኻ ይቐኒየለይ በሎ ሃንስ ካብ ጅብኡ ንእሽተይ ቁኑዕ ርቡዕ ኩርናዕ ዝቕርጻ ክንዲ ባኮ ሽጋራ ትኸውን ቁራጽ ሓጺን እትመስል ኣቕሓ እናውፅአ እንታይ ደኣሉ ሮበርት እንታይ ነን ዝሪኦ ዘሎ ንብረት ምፍላጡ ስኢኑ ሓተቶ ኣነ እውን ክፈልጦ ይከኣልኩን ኣብቲ ጐልጐሊ ጸኒሕኒ ሮበርት ካብ ኢድ ሃንስ ንዝተቐበሎ ምግላጹ ዘጸግም ኣደንጻዊ ንብረት ይዒንቱ ተኺሉ ከጽንዖ ጀመረ ግርህ ኢሉ ንዝረኣዮ ካብ ሓጺናዊ ባእታ ዝተሰርሐ ይዝመስል እንተኾነ ክብደቱ ከምዛ ወረቐት ኣዝዩ ፎኪስ ብምዃኑ ካበይ ናይ ባእታ ከም ዝተሰርሐ ምፍላጡ ተጸገመ እናገላበጠ ደጋጊሙ ነቲ ንብረት ምርኣይ ቀጸለ ብሓደ ሸነኽ ናይ ዝቁኑዕ ርቡዕ ኩርናዕ ቅርጺ ዘለዎ ሓሙኽሽታይ ዝሕብሩ ኣደናቒ ንብረት ሓዲድ ዝመስል ቅርጺ ከም ዘሎ ዝተባሃለ ምናልባት ኣብ ሓዲድቲ ፍንጫል ተመሳሳሊ ወይ እውን ፍልይ ዝብል ነገር ክሰጥም ይኽእል እዩ ብምባል ገመተ ገለ ካብቶም ኣብታ ተንሳፋፊት ባለንችና ዝነበሩ ወተሃደራውያን መሳርሒታት ክኸውን ዶ ይኽእል ወይስ ገለ ክፋል ወይ ፍንጫል ናይታ ሃንስ ርኢናያ ዝብላ ዘሎ በራሪት ዲስክ እዩ እናሓሰበ ነቲ ንብረት ምግልባት ቀጸለ ምናልባት ዕድል ይስሕበልካ ይኸውን በሎ ሃንስ ሮበርት ንዝሃቦ ገንዘብ ኣብ ጅብኡ እናእተወ ሳላ ዝንብረት ከማኻ ዝኣመሰለ ለዋህሰብ መጺን ኣሎ መን ይፈልጥ ንዓኻ መን ከም ዝመጸካ ሱዛን በለ ሮበርት ብልቡ ለዋህ ትምኒቱ ኣስሒቕዎ ፍሽኽ ብምባል ናብ መኪኑ ኣተወ ህይወት ኣብ ካልኦት ፕላኔታት ኣሎ ኢልካ ተኣምን ዲኻ ሮበርት ነታ ከባድ ሕቶ ናብ ገዛእ ነፍሱ ኣቕንዓ ብዛዕባ ዝኣርእስቲ ብዙሕ ተጻሒፉን ተዘሪብን እዩ ብዙሓት ነዞም ካብ ጠፈር ዝመጹ ህይወታውያን ርኢና ዝብሉ ሰባት ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ኣብ መርበባት ሓበሬታ ብምቕራብ ቃሎም ክህቡ ተራእዮም እዮም ክሳዕ እዛ እዋን ግን ሮበርት ኣብ ልዕሊ እዞም ጽሑፋት
ኮነ ዘረባታት ግዳሰ ኣሕዲሩ ኣይፈልጥን እዩ ርኢና እናበሉ ምስክርነቶም ዝህቡ ሰባት ተፈላጥነት ዝደልዩ ጽሉላት ኮይኖም ጥራዮም ዝረኣይዎ ዝነበሩ ሽሕኳ ክትኣምኖም ኣጸጋም እንተኾነ ካብ ዝሓለፉ ሒደት ዓመታት ንድሓር ዕሸሽልካ ክትሰጉሮም ዘይትኽእል ፍጻሜታት ኣብ ዝተፈላለያ ክፋላት ዓለም ከጋጥሙ ተራእዮም ኣለዉ ካብ ተመራምርቲ ህዋ ኣባላት ፖሊስ ኣብረርቲ ነፈርቲ ከምኡውን ካብ ካልኦት ንተፈላጥነት ዘይብህጉ ውልቀ ሰባት ተመሳሳሊ ዝኾኑ ጸብጻባት ክውሕዙ ጀሚሮም ኣለዉ እዚ ጥራሕ ግን ኣይኮነን ንመብዛሕትኡ ኣብዚ ዛዕባ ፍጹም እምነት ዘይነበሮም ዝረበሸ ክስተት እውን ኣጋጢሙ ኣሎ ኣብ ሮዝወል ኒው ሜክሲኮ ቅርፂ ሸሓኒ ዝሓዘት በራሪት ኣብ ውሽጣ ምስ ዝነበሩ ካበናይ ዓለም ከም ዝመፁ ዘይተፈልጡ ፍጡራት ምሕምሻሻ ተረጋጊጸሎም መንግስታት ሜክሲኮ ዓለማዊ ነውፂ ንምክልኻል ብዝብል ሕቡዕ ዕላማ ነቶም ህይወታውያን ምስ ዝተሓምሸሸት ነፋሪቶም ኣሰር ከይሓደገ ካብቲ ቦታ ምእላዩ ማዕከናት ዜና ዓለም ኣብ እዋኑ ዘቃልሖኦ ናይ ቀረባ ተዘክሮ እዩ ኣብ እዋን ካልኣይ ኩናት ዓለም ሓያሎ ኣብረርቲ ነፈርቲ ኩናት ኣብ እዋን በረራ እንከለዉ በየን ከም ዝመፁ ክትግምቶም ዘጸጉሙ ፍሉይ ቅርጺ ዘለዎም በረርቲ ሃንደበት ኣብ ልዕሊኦም ዘንብዮም ይስወሩ ከም ዝነበሩ መስኪሮም እዮም ሓቅነት እቲ ጥርዓን ክሳብ ሕጂ እኳ እንተዘይተረጋገጸ ሓያሎ ቁሸታት ብኣዝዩ ልዑል ፍጥነት እናተሓንበቡ ብዝመፁ በረርቲ ከም ዝተወሩውን ይዝረብ እዩ ሓቂ ኮይኑ ኣብ ካልኦት ፕላኔታት ህይወታውያን እንተሃልዮም ሮቦርት ተኣምራት ከም ዝኸውን ሓሰበ ተዝመፁና ዕጫ ምድራውያን እንታይ ምኾነ ሰላም ዶ መመረጽና ወይስ ኩናት ምርግጋጽ ህልውና ካልኦት ፍጡራት ናይ ወዲ ሰብ ምዕባለ መኸተምታ ከም ዝቐረበ ዝረጋግጽ ዶ ይኸውን ተደራረብቲ ሕቶታት ናብ ሓንጎሉ ክውሕዙ ጀመሩ ብዛዕባ ዞም ኣለዉ ዝበሃሉ ዘለዉ ፍጡራት ዝሰምዖ ኩሉ ሓሶት ክኸውን ተመነየ ደጊም ብዛዕባኦም ዝበሃል ኩሉ ከም ጽውጽዋይ ዕሸሽኢሉ ክሓልፎ ከጸጉሞ ምዃኑውን ኣመነ ነቲ ድሮ ናይ ሓንጎል ዕረፍቲ ከሊእዎ ዘሎ ነገር ከረጋግጽ እንተኾይኑ ተወሳኺ ናይ ዓይኒ መሰኻክር ግድነት ክረክብ ከም ዘለዎ ተገንዘበ ንምንታይ ግን ክሳብ ክንድኡ ተሃዊኾም ንምንታይ ብንግህኡ ናብ ቤት ጽሕፈቶም ጸዊዖም ኣብታ መዓልቲ ከም ዝገይሽ ገይሮምኒ ማዕረ ክንድዚ ዘረብጽ ንብረት ኣብታ ተንሳፋፊት ባለንቺና ነይሩ ማለት ድዩ ንምንታዮም ኩሎም ናይ ዓይኒ መሰኻክር ክርከቡ ተደልዮም ከተዓባበጥ ተደልየ ምስጢር ኣሎ ዲ ኮይኑ እንታሃሊኸ እቲ ምስጢር እንታይ እዩ እናበለ ኣብ ዓሚቑ ሓሳብ ተሸመ ምዕራፍ ትሽዓተ ናይ ድሕሪ ቀትሪ ኮይኑሎ ጄኔቫ ኣብ ዝመደበሩ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ስዊዘርላንድ ጋዜጣዊ ዋዕላ ተኸፊቱ ኣሎ ልዕሊ 50 ዝግመቱ ወከልቲ ናይ ዝተፈላለያ ሃገራት መደበራት ቴሌቪዥንን ሬድዮን ዝኾኑ ጋዜጠኛታት ኣብ ውሽጢ እቲ ኣዳራሽ ተረኺቦም ካሜራታቶም ኣዋዲዶም ኣለዉ ካብቲ ክፍሊ ወጻኢ ብዙሓት ነቲ ጋዜጣዊ ዋዕላ ክከታተሉ ዝደልዩ ጉዱሳት ተኣኪቦም ብመስኮት ቴሌቪዥን ይከታተሉ ኣብ ውሽጢ እቲ ክፍሊ ዘለዉ ጋዜጠኛታት ብሓንሳብ ተዛረቡ ዝተባሃሉ ይመስሉ ነናይ ውልቆም ሕቶታት ከውሕዙ ጀሚሮም ኣለዉ ዝተሓምሸሸት ኩነታት ኣየር እተጽንዕ ተንሳፋፊት ባለንቺና ከምዘየላ በፂሕናዮ ኣለና ብወገንኩም ነፋሪት ዘይምድራውያን ፍጡራት ሓምሸሻ ዝበሃል ዘሎ ሓቂ ድዩ ኣብ ውሽጢ እታ ነፋሪት ፍሉያት ፍጥረት ነይሮም ዝበሃል ዘለኸ ሓደ ካብቶም ምስታ በራሪት ዝተሓምሸሹ ፍጡራት ብህይወቱ ኣሎ ንዝበሃል ዘሎ ወረ ክትረጋግጹልና ትኽእሉ ወሃቢ ቃል ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ድምፁ ዓው ብምባል ንጋዜጠኛታት ክረጋግኦም ፈተነ ክቡራት በጀኻትኩም ተረጋጉ ክንረዳዳ ብዘይ ምኽኣልና ከምኡ ክመስለኩም ይኽእል እዩ ንሓብኡ ነገር የለን ሓንሳብ ጽን ንበል ከም ትፈልጥዎ ብዙሓት ሰባት እዮም ካብ ህዋ ዝመፁ ፍጡራት ርኢና እናበሉ ዝዛረቡ ወትሩ ከምዚኦም ዝኣመሰሉ ጥርዓናት ከቕርቡ ዝድውሉ ሰባት ምስ ተቐበልና ኢና ሰባት ሳተላይት ወይ ድማ ሜቴዎር ርዮም ክኾኑ ይኽእሉ ንዓታቶም ግን ናይ ጠፈር ህይወታውያን ዝረኣዩ ዝመስሎም እስከ ተመሊሰ ክሓተኩም ንምንታይ ክሳዕ ሕጂ ሓቅነት ዝሃብዎ ምስክርነት ዝረጋግጽ መርትዖ ክርከብ ዘይከኣለ ኩሉ ሻዕ ርኢና ዝብሉ እንተዘይኮይኖም ረኺብና ዝብሉ ሰሚዕና ይንፈልጥን እስከ ደጊመ ክሓተኩም ኣብ ኤግዚቢሽን ዝቐረበ ጠፈራዊ ፍጡር ኣሎ ድዩ ስለዚ ብጀኻትኩም ኣብ ዘየለ እንተዘይኣመና ዝሓሸዩ
نزو قوي حبريتا زهابوكم أكل من البات مسيلوه كهوني خيليو يعينتنا خم تفلطوه نريون إن دلي ترياتري سلازي دقي متاز ودقات بوعي أير تملياء تنسافف كونتات أير اتتصنع بالنشنا مخوانا يرقاقص لكم علىه متان كتأمنو منستري وشت أو قدايات نابتي بوتا قعزو مديبلكم سلوزلو صعبوني دحر 15 دقايق ጋዜጠኛታት ዝመልኣ ክልተ ኣውቶቡሳት ናብ ኡተንደር ፍተበቀሳ ኣብቲ ቦታ ምስ በጽሑ ኩሎም ጋዜጠኛታት ካሜራታቶም ኣዋዲዶም ብታዋኽ ካብ ኣውቶቡስ ወረዱ በቲ ጥልቁይ ሳዕሪ እናሰጎሙ ኣብቲ ጎልጎል በጽሑ ወሃቢ ቃል ናብቶም ጋዜጠኛታት ጠሚቱ ፍሽኽ ክብል ጀመረ በሉ እዚዩ እቲ ናይ በራሪ ዲስክ ስብርባር ኢልኩም ክትሓቱ ንጸናሕኹም ትርእይዎ ከም ዘለኹም እዚ ስብርባር ኩነታት ኣየር ተጽንዕ ተንሳፋፊት ባለንቺናዩ ተወሳኺ ሓበሬታ ምእንቲ ክትረኽቡ እዛ ተንሳፋፊት ባለንቺና ኣብ ቫቭለይ ካብ ዝርከብ ወተሃደራዊ ማዓስከርናያ ተበጊሳ ብወገና ብዘይካና ካልኦት ኣብዋ ዝነበሩ ፍጡራት ኣለዉ ዝብል እምነት የብልናን መንግስቲ ስዊዘርላንድ ግዴቱ ስለ ዝፈልጥ ከምዚ ዓይነት ሓበሬታ ምዝህሉ ንህዝቡ ከፍልጥ ድሕር ኣይብልኒዩ በሉ ኩሉ ንጹር እንተኾይኑን ሕቶ ተዘይብልኩምን ጋዜጠኛታት ክሳብ ዝዓግቡ ስእሊ ምሳኣሉ ሒዛቶም ናብ ዝመጸት ኣውቶቡስ ክምለሱ ጀመሩ ምዕራፍ 10 ኣብ ቨርጂኒያ ኣሜሪካ ዝርከብ ማዕለቦ ነፈርቲ ሓይሊ ኣየር ኣብ ትሕቲ ጽኑዕ ሓለዋ ኣትሎ ኣፍ ደገ ሃንገር 17 ሙሉእ ወተሃደራዊ ክዳኖም ኣማሊኦም ብዝለወሱ ብረት ዝዓጠቑ 4 ወተሃደራት ይሕሉ ኣሎ ማዕጾ ኸፊትካ ናብ ውሽጢ ሃንገር ምስተኣቱ ብረት ዝዓጠቑ ካልኦት 3 ረዚን ወተሃደራዊ ማዕረግ ዝተዋህቦም ኣባላት ሓይሊ ምድሪ ናብቲ ዝስዕብ ገፊሕ ክፍሊ እቲ ሃንገር ኣብ ዝወቱ ማዕጾ ጠጦ ኢሎም ሓለዋ ኣጽኒዖም ኣለዉ ሰለስቲኦም ወተሃደራት ብድሕሪ ሓለዋ ኣጽኒዖምሉ ዘለዉ ማዕጾ እንታይ ግበር ከም ዘሎ ኣፍልጦ የብሎምን ኣብ ደገ ብዘለዉ ብጾቶም ክብረዩ ናይ ፍቆደሎምን እዩ ብድሕሪ ጠጠው ዝበሉሉ ማዕጾ ዝርከብ ገፊሕ ሃንገር ንሙሉእ ዓለም ከናውጽእ ዝኽእል ዓብዪ ምስጢር ሰቲሩሎም ብዘይካቶም ኣብ ውሽጢ እቲ ሃንገር ዘለዉ ተመራምርትን ሓካይምን ክሳዕ ዝእዋን 3 በጻሕቲ ብፍቓድ ላዕለዋይ ሓላፊ ናብ ውሽጢ ክኣቱ ክኢሎም ኣለዉ መበል 4 በጽሓይ ኣብ ኣፍ ደገ ማዕጾ ሃንገር 17 በጽሐ ሓላፊ ጸጥታ ኮይኑ ተመዚዙ ዘሎ ብርጋዴር ጀነራል ፓክቶን ብወተሃደር